Bonjour 11 معكم مدام مها. Je suis à la page 54, 55, grammaire unité 3, les pronoms relatifs composés. أنا معكم 11 بالوحدة الثالثة بقواعد الوحدة الثالثة أسماء الموصولة المركبة صفحة 54 55. بصف العاشر أخذنا أسماء الموصولة البسيطة، بس أنا متأكدة إنه أنتم لا متذكرين صف العاشر ولا متذكرين أسماء موصولة، ما متذكرين شيء. لذلك برجع بس بذكركم شو كانت أسماء الموصولة. طبعا كانت هي كانت 4 أسماء موصولة اللي هي بالعربي الذي التي، وهن انفاريابل ما بيتغيروا، كتابتهم ما بتتغير، ولو كانت الكلمة اللي عم بيحلوا محلها فاعل مثلا مذكر مؤنث جمع ما بيهم، المهم هي الذي للكل. كي بتحل محل sujet فاعل، que محل complément objet direct مفعول به مباشر، ou محل complément de lieu ou de temps ظرف زمان أو مكان، dont محل complément de nom مضاف إليه، أو complément objet indirect مفعول به غير مباشر يعني حرف الجر de، وهون حرف الجر أو dans. dans أكثر شيء dans. إذا هن 4 هدول هن أخذناهم بالسنة الماضية. السنة رح ناخد المركبات، سميناهم مركبات لأنه بيجوا مع أحرف جر. ما هدول صح عم بيحلوا، هلا مثلا دو عم تحل محل كلمة بديانة بدو، وهون كلمة بديانة بقبلها بدان، بس هدول هن المركبات اللي بيجوا مع أحرف التانيات اللي من بيكونوا من مترافقين، الفعل ما دائما بياخد حرف الجر. هن 4 كمان variable متغيرات، لذلك مختلفين عنهم، ولذلك هن composé. طبعا لأنه composé مركبات من لو وكل، لا كل، لي كل، ولي للفيمينا بلوريال كل. هاي ماسكولين سينجولير مفرد مذكر مفرد مؤنث جمع مذكر جمع مؤنث. كمان نفس استخدام هدول بيجوا لربط جملتين بجملة واحدة ولتفادي التكرار حتى ما نكرر الكلمة نستغني عنها، وكلياتهم محلهم بيكونوا لازم بعد الكلمة اللي رح تتكرر. دايما اسم الموصول بعد الكلمة اللي راح تتغير اللي راح تتكرر، وهالكلمة هي بسميها antecedent اللي راح تتكرر اسمها antecedent، كلمة سابقة لاسم الموصول. هدول بيستخدموا مع أحرف جر، مثل شو أحرف جر؟ مثل dans avec يعني dans lequel avec lequel sur lequel pour lequel حسب الكلمة، devant derrière دو وآ. الفرق بس بين دو وآ وهدول إنه دو مثل ما أخذنا بصف السابع، كمان لا تقولي لي مالكم متذكرين، دو لو بتصير دو يعني دوكيل، دو لاكيل، دو لي بتصير دي، ديكيل، دو لي بتصير دي، ديكيل. أما الآ لو بتصير أو، أوكيل، ألاكيل، أوكيل مع إكس، أوكيل كمان مع إكس. وكمان بيجوا هدول المركبات بعد بعض العبارات الجار والمجرور، مثل أكوتي دو إلى جانب، أون فاز دو أمامه، أو ميليو في وسط، أو ميليو دو إلى آخره، مصطلحات الجار والمجرور. وكمان هدول مع أحرف الجر. هلا بنرجع لقاعدتنا. Lisez le dialogue suivant puis remplissez le tableau ci-dessous. اقرأ الحوار التالي ثم حل التمرين اللي تحته. املأ الفراغات في الجدول. Zoé, j'ai participé aux Olympiades dont tu m'as parlé le mois dernier. Ah bon, c'est intéressant, non? Tu sais, c'était une compétition dans laquelle j'ai prouvé mes talents. Tu as raison, c'est un défi à la fin duquel tu es récompensé. Et pour l'année prochaine, quelle activité choisiras-tu? Celle du bricolage. Zoé أنا شاركت في الأولمبياد يلي أنت حكيت لي عنه في الشهر الماضي. حسنا، هل كان هاما؟ كلا. أنت تعلم أنه هي منافسة فيها أثبتت مواهبي. معك حق، كان تحدي في نهايتي أن تكون
تكافأت، وللسنة القادمة شو هو النشاط اللي رح بتختاره؟ هو الأعمال الحرف اليدوية. رح نشوف هون بدهم لو مو سولينيي، الكلمة اللي تحت خط لاكيل دوكيل. لانتيسيدون يعني شو هي الكلمة اللي سبقت الاسم الموصول، مو اللي سبقته تمام يعني أحد دان، لا، le nom بدهم le nom ما بدهم la préposition le nom. voilà une compétition هون une compétition سبقت laquelle un défi سبقت duquel ما بحط لا fin لأنه تحدي في نهايته، هي نهاية شو؟ التحدي. إذا une compétition هون un défi هون. genre et nombre. genre لا féminin singulier. genre يعني جنس مذكر ولا مؤنث féminin، و masculin nombre يعني singulier ou pluriel مفرد أو جمع. duquel يعني du de le يعني masculin singulier. Vous soulignez laquelle une compétition féminin singulier duquel un défi masculin singulier. Dans la première phrase في الجملة الأولى remplacez le pronom relatif simple dont طبعا هذا من الدون يعني اللي فيه حرف الجر de par un pronom relatif composé qui convient. بدهم أبدلهم الاسم الموصول البسيط باسم موصول مركب. خلينا نشوفه. j'ai participé يعني هي أول جملة j'ai participé aux Olympiades. شاركت في الأولمبياد يلي tu m'as parlé أنت حكيت لي عنه في الشهر الماضي. قلنا دايما لما بدي أعرف أنا كيف اخترت اسم الموصول بطلع الفعل. أصلا هي tu m'as parlé de لي يعني des Olympiades. أنت حكيت لي عن الأولمبياد. هي أصلا tu m'as parlé des. هلا بشوف الأولمبياد شو طبيعة الجانر et nombre وعلى أساسه ببدل دون. هي أولمبياد une أولمبياد يعني féminin avec s يعني pluriel féminin pluriel وحرف الجر هو دو لازم أحط ديكل بتصير بدي أبدل دون بديكل بتصير. خلينا نشوفها. j'ai participé aux Olympiades بدل dont tu m'as parlé desquelles tu m'as parlé le mois dernier اللي انت حكيت لي عنها كانت tu m'as parlé des Olympiades مكررة صارت desquelles تكلمت عنها حولت dont إلى desquelles وحطيت اخترت هي بالذات لأنه الأولمبياد هي féminin pluriel. خليني ألقي نظرة على الجمل التانيات. طلعوا لي على c'était une compétition dans laquelle شايفين dans حرف جر لذلك وراها أجد composé. j'ai prouvé mes talents. شو كانت أصلا كانت tu sais c'est une compétition. j'ai prouvé mes talents dans cette compétition. أنا إنها منافسة أنا إذا قبل ما تكون هي موجودة قبل j'ai prouvé mes talents أنا أثبتت مواهبي dans cette أنا أثبتت مواهبي في هذه المنافسة. لذلك تركت دان هون وطلعت عليها قلت بدي استخدم طالما في عندي حرف جر دان اللي وراها شو طبيعتها genre et nombre
féminin singulier يعني laquelle. هون tu as raison, c'est un défi à la fin duquel إنه تحدي في نهايته. قبل ما طلعوا duquel يعني masculin singulier كان أصله قبل ما تجي هاي كان أصله جملتين c'est un défi نقطة à la fin de ce هون وراء à la fin قبل tu es récompensé à la fin de ce défi في نهاية هذا التحدي tu es récompensé. طالما de زائد هي préposition زائد masculin singulier إذا بدي أحط de le بتصير duquel. هيك كان أصلا. بدي أطلع دايما على الكلمة وأشوف شو هي اللي عم ترجع للانتيسيدان تبع هدول الانتيسيدان، أشوفهم شو طبيعتهم جانغ نون وعلى أساسها أبدل. مع التكرار بيمشي الحال. بدلنا الجملة هون compléter أكمل la règle أكمل القاعدة avec les mots suivants بالكلمات التالية. أنا عندي هون القاعدة أكمل القاعدة بالكلمات التالية. On utilise نستخدم le pronom relatif composé نستخدم طبعا أول شيء الكلمات هن des noms ou des pronoms أسماء أو ضمائر la répétition التكرار relié ربطة le genre الجنس le nombre العدد. On utilise le pronom relatif نستخدم اسم الموصول المركب pour les deux propositions لربط pour relier deux propositions لربط جملتين et pour éviter ولتجنب la répétition لتجنب التكرار نستخدم اسم الموصول المركب لربط جملتين ولتفادي التكرار. إذا استخدامه له فائدتين. les pronoms relatifs composés الأسماء الموصول المركبة varient تتغير حسب le genre الجنس et le nombre والعدد. les pronoms relatifs composés peuvent يمكن للأسماء الموصولة المركبة remplacer أن تحل مكان des noms ou des pronoms أسماء أو ضمائر بجوز تكون أسماء إشارة celle-ci celui-ci celui-là عم بحكي عن أشياء ممكن أسماء أو ضمائر. On utilise le pronom relatif composé pour relier les deux propositions et pour éviter la répétition. Les pronoms relatifs composés varient selon le genre et le nombre de l'antécédent. Les pronoms relatifs composés peuvent remplacer des noms ou des pronoms. نستخدم الاسم الموصول المركب لربط جملتين ولتفادي التكرار. أسماء الموصول المركبة تتغير حسب الجنس والعدد وعدد الاسم اللي يعود عليه. الأسماء الموصولة المركبة يمكن أن تحل محل أسماء أو ضمائر. طبعا هن 4 singulier masculin lequel duquel هي مع دو طبعا هون هي أصلا دو لو هي أصلا لو auquel duquel lequel. هلا هدول بيجوا محل كلمة ما لها حرف جر بتكون إما سوجي أو كومبليمون دوبجي ديريكت لأنه كومبليمون دوبجي ديريكت ما بياخد بريبوزيسيون والسوجي كمان ما بياخد بريبوزيسيون حرف جر. الفيمينا لاكيل دو لاكيل à laquelle. هي أصلا الماسكولين بلوريال أصلا دو لا مو هي دو لي لأنه هي اللي لحالها بتضل وهي أصلا لي. طبعا بالماسكولين بلوريال هدول اللي بيتغيروا. الفيمينا ليكيل
وكمان ديكل وهي أوكل مثل هدول نفس الشيء. خلينا ننتقل على باج 55. Alors إذن les pronoms relatifs simples إذن أسماء الموصول البسيطة qui, que, ou, dont, sujet, complément d'objet direct, complément de nom أو complément objet indirect, complément circonstanciel de lieu ou de temps. هدول sont invariables لا يتغيروا en genre بالجنس مذكر أو مؤنث et en nombre بالمفرد أو بالجمع. بينما les pronoms relatifs composés الأسماء المركبة الموصولة lequel طبعا هون في lequel laquelle إلى آخره sont variables متغيرات en genre بالجنس et en nombre بالعدد. Ils peuvent être utilisés ويمكن أن نستخدمهم sans préposition بدون حرف جر طبعا لأن لما بيكونوا quand ils remplacent لما بيحلوا محل un sujet فاعل ou un complément objet direct أو مفعول به مباشر لأنه ما بياخدوا préposition. Il nous a montré le tableau lequel il avait décidé d'acheter. هو ورجانا اللوحة اللي قرر يشتريها كان أصلا هي complément d'objet direct. حطينا lequel بدون لا دو ولا ليش؟ لأنه il avait décidé d'acheter le tableau. هيك كان أصلا قرر شراء اللوحة complément d'objet direct ما في préposition لذلك حطيت lequel masculin singulier بدون préposition. Il nous a montré ورجانا اللوحة sur lequel عليه على اللوح il avait versé على اللوحة il avait versé de l'encre سكب الحبر كب الحبر il avait versé l'encre فرجانا il avait versé de l'encre sur lequel sur le tableau يعني il avait versé de l'encre sur هيك أصلا le tableau سكب الحبر على اللوحة لذلك حطينا sur lequel. Maintenant D. Reliez les deux phrases suivantes par un pronom relatif composé. ربط الجملتين التاليتين الجمل التالية ليش حطوا قالوا تنتين وهن ثلاثة. ربط الجمل التالية باسم موصول مركب مناسب. Le lycée propose des activités. On peut développer nos talents à la fin de ces activités. المدرسة اقترحت نشاطات يمكن تطوير مواهبنا في نهاية هذه النشاطات. Où est le mot répété؟ في نهاية النشاطات. أنا ما بدي أقول في نهاية النشاطات بدي أحط هوني اسم موصول يتناسب مع الأكتيفيتي. une activité féminin مع اس féminin pluriel مع دو بتصير ديكيل بس وين محلها؟ على fin ديكيل نلغي النقطة مشان تكون بعد الانتيسيدان. هاي الانتيسيدان الكلمة اللي بدها تتكرر بتصير le lycée propose des activités à la fin desquelles on peut développer nos talents. المدرسة اقترحت نشاطات في نهايتها نستطيع أن نطور مواهبنا. نقطة بتصير هون. J'organise un programme scolaire. أنا أنظم برنامج مدرسي. Grâce à ce programme بفضل هذا البرنامج on peut faire beaucoup d'activités نقدر نعمل نشاطات عديدة. le mot répété برنامج مدرسي بفضل هذا البرنامج يعني بفضله. quelle préposition a مع masculin singulier يعني auquel
بتضل هون محلها بس بلغي هي لأنه حكمة محلها المناسب بعد الكلمة اللي رح تتكرر. بتصير أنا عم بنظم برنامج مدرسي بفضله يمكن أن نقوم بنشاطات عديدة. Ce sont des scénarios. إنها سيناريوهات. Tu peux compter. تستطيع أن تعتمد sur ces scénarios على هالسيناريوهات pour écrire une pièce. بتقدر تعتمد على هالسيناريوهات لحتى تكتب مسرحية. sur مع نو سيناريو هاي الكلمة لازم تجي وراها وبلغي النقطة. masculin pluriel بتصير ce sont des scénarios sur lesquels tu peux compter pour écrire une pièce. خلينا نشوف الحل مزبط. Le lycée propose des activités à la fin desquelles on peut développer nos talents. المدرسة اقترحت نشاطات في نهايتها يمكن أن نطور مواهبنا. féminin pluriel. féminin pluriel. deux à la fin de مع lesquels بتصير desquels. J'organise un programme scolaire grâce auquel on peut faire beaucoup d'activités. نظمت برنامج مدرسي بفضله أستطيع أن أفعل الكثير من النشاطات. auquel أصل lequel لأنه masculin singulier صارت auquel حطيتها بعد تمام هي الانتيسيدون. ce sont des scénarios tu peux compter ce sont des scénarios sur lesquels tu peux compter pour écrire une pièce. إنها سيناريوهات عليها هون بدي أحطها بالغياي وبكتب sur دايما ورا الكلمة اللي راح تتكرر. نرجع على التمرين الأخير. relier les deux phrases suivantes par un pronom relatif composé بدي أحط هون اسم موصول مركب. au lycée في المدرسة il y a des activités culturelles grâce. les apprenants peuvent s'exposer librement. في المدرسة هناك نشاطات ثقافية بفضلها التلاميذ المتعلمين بيقدروا يعبروا عن نفسهم بحرية. كيف بدي أعرف؟ grâce تاخد grâce بفضل والكلمة هي الانتيسيدون activité féminin pluriel. إذن grâce auquel أو مع x quel يعني auquel مع féminin pluriel grâce auquel. c'est un projet artistique. إنه مشروع فني. les apprenants pensent sérieusement. المتعلمين بيفكروا بجدية فيه penser à يفكرون فيه projet un projet هذا هو الانتيسيدون masculin singulier à lequel بتصير auquel بس شوية تفكير وبمشي الحال. إذن auquel les apprenants pensent sérieusement. cette pièce de théâtre هذه المسرحية je voudrais participer أريد المشاركة فيها. participer هالفعل بياخد participer شارك une pièce ما بطلع على هاي cette pièce كلها مع بعضها cette pièce une لأنه cette féminin singulier يعني laquelle. فيها أستطيع المشاركة. voici la place ها هو المكان. au centre في وسطه se dresse ينتصب une statue magnifique تمثال رائع. إذن à la place هو لازم voici la place ها هو المكان. au centre de la place في وسط هذا المكان se dresse ينتصب التمثال. de مع féminin singulier بتصير de laquelle. نشوف الكوريجي الحل أو solution. voilà
au lycée il y a des activités culturelles grâce auxquelles عائدة على activité féminin pluriel هي أصلا grâce à مع lesquels صارت grâce auxquels. C'est un projet artistique. Les apprenants pensent à masculin singulier صارت auquel. Cette pièce de théâtre, je voudrais participer à féminin singulier صارت à laquelle. Voici la place au centre de féminin singulier de laquelle se dresse. ما صعب إذا كان ركزنا عليه وصعب إذا كان مشينا عليه على الطاير. خلينا نركز تمام نراقب الانتيسيدون منيح نشوف الكلمة منيح ومن بعد أو نشوف كمان الفيرب كل préposition il prend أي حرف جر بياخد أو ما بياخد وعلى أساسها بحط أسماء الموصولة المركبة. J'ai fini la page 55. كانت معكم مدام عبد الكون. Au revoir à la prochaine fois. Bye bye.